السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان محمد شاہ زیب، اک دفعہ تساں نال اک نئی ویڈیو چ حاضر ہاں۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ اور اس وقت میں موجود ہاں خادم آباد نے علاقے چ، تے میں اتھے آیا ساں دودھ گھننے تے تکیا ادھر اس سائیڈ پر گندم جیڑی ہے او گاہنے پین، تے جلنے آں تساں کی دسنے آں نال، تے ویڈیو کی آخر تک تکے نے۔ اور چینل کی اگر تساں نہیں تکیا، اگر کوئی نواں بھین بھرا اساں نال جڑیا تے چینل کی ضرور سبسکرائب کرو۔ اگر تساں پہلے وی تکنے ہو اور اگر چینل کی سبسکرائب نہیں کیتا ہونا تے لازمی سبسکرائب کریا نے۔ تے جلنے آں تساں کی دسنے آں جیڑا ہے کنک نا موسم ہے، جیڑا ہے جنوں روزیاں وچ ہی آئی گیا تے کنک گاہنے پے۔ ناظرین، آئی گیا تو بیک سائیڈ پر جیڑا ہے تکی سکنے ہو کہ بیک سائیڈ پر جیڑا ہے گندم گاہنے پے۔ اے تکو گڈیاں بنائی تے رکھیاں ہونے، نکیاں نکیاں گڈیاں۔ اے تکی سکنے ہو، اتھے جیڑیاں نکیاں نکیاں گڈیاں بنائی تے رکھنے ہن۔ تے پھر انہاں کی جیڑا ہے چھوٹی چھوٹیاں گڈیاں کی، پنجاب دا تساں تکیا ہوسی کہ کافی بڑے بڑے گڈے ہونے ہن، او سٹنے ہن۔ تے تکی سکنے ہو بھائی لگے ہوئے، تے کنک جیڑی ہے او گاہن ہونی پئی ہے۔ امید ہے کہ تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی ہے کہ چینل کی لائک کرو، سبسکرائب کرو اور شیئر کرو اس ویڈیو کی، تاکہ اساں نی حوصلہ افزائی ہوئی سکے۔ تے کمنٹس وچ بایا کرو تساں کی ویڈیو کیہہ جی لگنی ہے۔ تے اس ٹائم میں تھوڑا دور آئی گیا کیونکہ اتھے کافی زیادہ شور سی اور کافی زیادہ دھوڑ سی، بھو نی، ٹھیک ہے، بھو جیڑا کشمیر چ آنے بوسے کی، ٹھیک ہے، تے ویسے پنجابی زبان چ آنے توڑی، تے اتھے توڑی شوڑی کافی زیادہ سی، جس نی وجہ تو میں اس سائیڈ پر آئی گیا۔ تے دودھ ہلے چونے پے سن، تساں پتہ ہے میں اتھے دودھ گھننے تے اچھنا ہونا ہے خادم آباد۔ تے پھر میں تھوڑی ویڈیو بنائی گھننے آں، اپنے ناظرین کی دسنے آں کہ جیڑا گندم ہے او کس طرح گاہی نا ہے۔ تے اور تساں تکیا اس ویڈیو کی۔ تے بالکل دیسی ماحول ہے۔ تکو اس سائیڈ پر جیڑی اے کنک ہے، اے اگے، اے لگی ہوئی ہے، تساں تکی سکنے ہو ماشاءاللہ۔ تے بالکل اے پکی ہوئی ہے، تکو سٹا بالکل اے پکیا ہوا۔ تے اے کنک جیڑی ہے کپن ہوسی، تے پھر جس نی ہے او اس کی گاہسن۔ تے امید ہے تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ اللہ حافظ، انشاءاللہ ہن ملاقات ہوسی نیکسٹ ویڈیو وچ۔